السلام علیکم ورحمۃ اللہ۔ میر سید الحمدانی کی دوسری غزل جو ان کی کتاب چہل اسرار میں درج ہے، جو کتاب انہوں نے ایک ہی رات میں لکھی ہے، آپ سے گزارش ہے کہ ملاحظہ کریں۔ قبلۂ دل آفتاب روئے اوست، کعبۂ جان خاک راہ کوئے اوست۔ قبلۂ دل آفتاب روئے اوست، کعبۂ جان خاک راہ کوئے اوست۔ چون ز زلفش گشت عالم مشک بوی، دوستی عین و عنبر بوئے اوست۔ چون ز زلفش گشت عالم مشک بوی، دوستی عین و عنبر بوئے اوست۔ کفر و دین و نور و ظلمت در جہان، کفر و دین و نور و ظلمت در جہان۔ از رخ ماه و شب گیسوی اوست، از رخ ماه و شب گیسوی اوست۔ تیر باران بلا هر که هست، تیر باران بلا بر هر که هست۔ از کمان پرخم ابروی اوست، از کمان پرخم ابروی اوست۔ ہر گرفتاری کے اندر عالم است، ہر گرفتاری کے اندر عالم است۔ از کمند زلف عنبر بوئے اوست، از کمند زلف عنبر بوئے اوست۔ ہر گلی کو رست در باغ وجود، ہر گلی کو رست در باغ وجود۔ آب حیوان همه از جوی اوست، آب حیوان همه از جوی اوست۔ ناله های بیدلانش هر سحر، ناله های بیدلانش هر سحر۔ بر دریغ و درد نقد روی اوست، بر دریغ و درد نقد روی اوست۔ آتشی کاندر میان جان ماست، آتشی کاندر میان جان ماست۔ از فروغ نرگس جادوی اوست، از فروغ نرگس جادوی اوست۔ جز غمش درمان نبینم در جهان، جز غمش درمان نبینم در جهان۔ کین کمان لطف بر بازوی اوست، کین کمان لطف بر بازوی اوست۔ هر دو عالم گر شود زیر و زبر، هر دو عالم گر شود زیر و زبر۔ میل رنجوران هجرش سوی اوست، میل رنجوران هجرش سوی اوست۔ چند گردی گرد هر در ای علی، چند گردی گرد هر در ای علی۔ مرهم این ریش از داروی اوست، مرهم این ریش از داروی اوست۔ قبلۂ دل آفتاب روی اوست، کعبۂ جان خاک راہ کوئے اوست۔ شکریہ۔